الرحمان سر ديسي داستان ٻارهون، گنگا گجي هليا، ميا ماٺ نه ڪن، ان اوسيئڙي پنڌ جي چنون نه چانگن، هو ٿا هوت هلن، توکي ڳهر ڳرو ڪيو. گنگا گجي هليا، اي گگدام اٺ رڙي هليا، ميا ماٺ نه ڪن، اي اٺ ماٺ ڪن ئي ڪونه ٿا. ان اوسيئڙي پنڌ جي چنون نه چانگن، انهن اٺن ان پنڌ جي فڪر جي ڪري چڱي نموني سان کاڌو به ڪونه، هو ٿا هوت هلن، توکي ڳهر ڳرو ڪيو، اي سسي هو تنهنجا هوت هو ٻروچ وڃن پيا، توکي ننڊ جو خمار سست ڪري ڇڏيو. توکي ڳهر توکي ڳهر ڪيو، توکي ڳهر ڳرو ڪيو، هو ٿا هوت هلن، ڳوڙها سر ڳلن، جم ويهاڻيء وهائين. اي سسي توکي ڳهر ڳرو ڪيو، توکي ننڊ جي خمار سست ڪيو، هو ٿا هوت هلن، هو هوت وڃن پيا، ڳوڙها سر ڳلن، جم ويهاڻيء وهائين. پوئينء راتيو ائين نه ٿئي جو تون معنيٰ پنهنجي ڳلن تان ڳوڙها پئي ڳاڙين معنيٰ روئين ويٺي. توڏن موڏن تڪڙي ويچاريء وائي، جتن پنهنجي جوء جي سڌ نه سڻائي، جيئري جدائي ڪيچين سين ڪام ٿئي. توڏن موڏن تڪڙي ويچاريء وائي، هن ويچاريء کي انهن توڏن موڏن انهن اٺن موڏن روڏن اٺن جي تڪڙي ڏاڍي جيڪا سا يادگيري آهي. جتن پنهنجي جوء جي سڌ نه سڻائي، هنن اوٺين پنهنجي وطن جي يا پنهنجي ماڳ جي ڪا خبر چار ڪانه ٻڌائي، جيئري جدائي ڪيچن سين ڪام ٿئي، الله ڪري جيئري انهن ڪيچن سان جدائي يا فراق، وڇوڙو، نه ٿئي. لنگهي پٻ پري ٿيا، لڪ نه لاٿائون، پنهون منهنجو پاڻ سين، نوح سين نيائون، جيئن مون سين ڪيائون، تيئن ڪيچن سين ڪيم ٿئي. لنگهي پٻ پري ٿيا، اهو پٻ جبل لنگهي انهي کان اڳتي هليا ويا، لڪ نه لاٿائون، جبل ۾ لڏا ڪونه لاٿائون، پنهون منهنجو پاڻ سين، نوح سين نيائون، منهنجو پنهون پنهنجو پاڻ سان اٽڪل سان کڻي ويا، جيئن مون سين ڪيائون، جيئن هنن مون سان جٺ ڪئي، تيئن ڪيچن سين ڪيم ٿئي، ايئن هنن ڪيچن سان چل نه ٿئي. ڪالهون پوء پرينء کي، روئان مٿي رند، ويو ٻاروچو نڪري، ڇني بازو بند، هاڻي پڇان هنڌ، هاڙهي ۾ هوتن جا. ڪالهون پوء پرينء کي، روئان مٿي رند، ڪلهه کان وٺي محبوب جي لاء رستي تي روئان ويٺي، ويو ٻاروچو نڪري، ڇنو، ڇني بازو بند، هي منهنجو زيور جو ڏورو جيڪو ڳچيء ۾ پيل هو، اهو ڇني ۽ ٻاروچو جيڪو آهي سو نڪري ويو، هاڻي پڇان هنڌ، هاڙهي ۾ هوتن جا، هاڻي انهي هاڙهي جبل ۾ هنن ٻروچن جا ماڳ پئي پڇان. ڪالهون پوء پرينء کي، روئي مٿي راهه، ويس ٻاروچو نڪري، سور چکائي ساء، گهٽ ۾ لڳس گهاء، لالڻ جو لطيف چئي. ڪالهون پوء پرينء کي، روئي مٿي راهه، ڪلهه کان وٺي محبوب جو رستي تي ويٺي روئي. ويس ٻاروچو نڪري، هي ان جو ٻاروچو نڪري ويو آهي، سور چکائي ساء، هن کي سور جو ذائقو چکائي، گهٽ ۾ لڳس گهاء، لالڻ جو لطيف چئي. لال لطيف سائين ٿو چئي ته هن کي پنهنجي محبوب جو گهٽ ۾ اندر ۾ گهاء يعني زخم يا ڌڪ لڳو آهي. وريو واء وصال جو، ڏيرن ڏيهائي، مون کي مڪي سڄڻي، سيڻن سرهائي، اوڏي آئون آئي، لنگهي لڪ لطيف چئي. وريو واء وصال جو، وصال جو واء وريو آهي، معنيٰ ميلاپ جي خبر آئي آهي، ڏيرن ڏيهائي، منهنجي ڏيرن جي انهي ڏيهه کان، وطن کان. مون کي مڪي سڄڻي، سيڻن سرهائي، محبوبن مون ڏي پنهنجي خوشخبري موڪلي آهي. اوڏي آئون آئي، لنگهي لڪ لطيف چئي. لطيف سائين ٿو چئي ته هيء هاڻي اوڏي آئي آهي، ويجهي آئي آهي، جبل لنگهي پنهنجي منزل کي. سرتيون سرهائي، ڪڏهن مون ڪانه سوئي، ڏيهاڙي ڏيرن ۾ وڃڻ جي وائي، آئون هڏ نه ڄائي، ته عيب نه لڳو اوٺيئين. سرتيون سرهائي، ڪڏهن مون ڪانه سوئي، اي جيڏيون مون ڪڏهن ڪا خوشخبري ٻڌي ڪانه. ڏيهاڙي ڏيرن ۾ وڃڻ جي وائي، روزاني انهي ٻروچن ۾ منهنجي ڏيرن ۾ وڃڻ جي ئي ڳالهه هوندي هئي. آئون هڏ نه ڄائي، آئون هوند نه ڄمان ها، ته عيب نه لڳو اوٺيئين، ته هي منهنجي ذات جو عيب هنن جتن کي ڪونه لڳي ها. ڏيرن کي ڏائو، هير هلندي مٿيئي، مانور من وچ ۾، پوئين پارائو، رڃن جو رائو، ڪپي پير پياديئين. ڏيرن کي ڏائو، هي سسي ٿي چئي ته اهو جيڪي منهنجا ڏير وڃن پيا، انهن کي شل ڏائو معنيٰ پکي جيڪو آهي سو انهي ڏائي پاسي تتر هڪڙو پکي هوندو آهي تتر جهڙو جيڪو هنن کي ان ۾ هنن جو هڪڙو سوڻ رکيل هوندو آهي ته جيڪڏهن اهو ڏائي پاسي هنن کي گڏبو ته هي بد سوڻي سمجهندا ۽ پنهنجي سفر کي اتي ڇڏي ڏيندا آهن ته هو چئي ٿي ڏيرن کي ڏائو هير هلندي مر ٿئي هي هاڻ وڃن پيا انهن کي شل انهن کي اهو پکي ڏائي پاسي نه ملي مان نه ورمن وچ ۾ پوئين پارائو من هنن کي ڪا ڪهل پئي ڪو وچ ۾ ترسن رنين جو رڃن جو راهو ڪپي پير پياديء هي پيادل پيادل هلڻ وارن جا اهو ريگستان جي واري پير وڍي ٿي. ساجهي ٿيان ڀون واريء جا واٽن جي مٿان وڃن مون ڪيچي ڪرهه قطاريو. چئي ٿو ساجهي ٿيان ڀون واري جا واٽن جي هن واٽن جي رستن ۾ جيڪا واري آهي جيڪڏهن اها زمين هوند ته آئون پاڻ ٿي پوان مٿان وڃن مون ڪيچي ڪرهه قطاريو ته جيئن اهي اوٺي جيڪي آهن سي پنهنجا اٺ منهنجي مٿان قطارون ڪري لنگهي وڃن جيئن هنن کي تڪليف نه اچي. ڪيچن ڪرهه پلاڻيا، جاتيرا جتن، ڪجاوا ڪرهن تي، جڙيا جال جتن، گوربند گونگن کي ٽليون سين ٽليون سين ٽؤنرن، ٻڌا ڏوريء وڃن چوريء، ان جا کر نه کڙڪو ڪن. تن جو پير نه لڳو پٽينء، توڻي ڪامن سان ڪٽجن، ٽوري ٽڪر چاڙهيا ساجهر سرواڻن، الله اٺ اچن، جن پنهون نيو پاڻ سين. ڪيچن ڪرهه پلاڻيا، جاتيرا جتن، هي جت ذات جا ڪيچي، انهن پنهنجا اٺ پلاڻيا، معنيٰ انهن تي لڏو بار رکيائون، روانا ٿيا. ڪجاوا ڪرهن تي جڙيا جال جتن، هنن جتن پنهنجي اٺن تي جيڪي ڏوليون هن، سي به ڏاڍيون سينگاري، جڙي ان تي رکيون آهن. گوربند گونگن کي هنن اٺن کي سيني بند پٽا، ٽليون سين ٽؤنرن، چڙهيون جهوڙن سان. ٻڌا ڏوريء وڃن چوريء، هي ان مهار ۾ ٻڌجو چوريء معنيٰ لڪيو پيا وڃن، ان جا کر نه کڙڪو ڪن، هنن جي پيرن جو ڪو کڙڪي جو آواز ڪونه ٿو ٿئي. تن جو پير نه لڳو پٽينء، هن جو پير پٽ تي کپي ئي نٿو، توڻي ڪامن سان ڪٽجن، جيڪڏهن هي معنيٰ لٺين سان به هوند ڪٽجن. ٽوري ٽڪر چاڙهيا، ساجهر سرواڻن، هنن سروار سرواڻن معنيٰ سردارن سويل ئي پنهنجي اٺن کي هلائي جبلن تي چڙهي ويا. الله اٺ اچن، جن پنهون نيو پاڻ سين، اي الله سائين اهي هوند اٺ موٽي اچن، جيڪي منهنجو پنهون پاڻ سان کڻي ويا آهن. جيڪس آئون نه تيئن، جيئن پريتڻون پرين سين، ستيس ٻڌي سوگهو ڪري، ڇلور ڇاتيء سينء. ڪيچي ڪاهي ڪرها، منهان وڃن ڪيئن، ڏوهه منهنجي ڏينهن، نه ته سڄڻ سٻاجها گهڻو. چئي ٿي، جيڪس آئون نه تيئن، جيئن پريتڻون پرين سين، شايد آئون ائين ڪانه هوس، جيئن پيار ۾ محبوبن سان ڪبو آهي. ستيس ٻڌي سوگهو ڪري، ڇل ور ڇاتيء سينء، اهو گهنڊيندار وارن وارو هوند پنهنجي سيني سان قابو ڪري ٻڌان ها. ڪيچي ڪاهي ڪرها، مون هان وڃن ڪيئن، ته پوء اهي ڪيچي جڳندي پنهنجا اٺ ڪاهي مون کان ڪيئن وڃن ها؟ ڏوهه منهنجي ڏينهن، نه ته سڄڻ سٻاجها گهڻو، اهو منهنجي نصيب جو ڏوهه آهي، نه ته منهنجا محبوب ٻاجهارا آهن. ڏوهه منهنجي ڏينهن کي، جت ڀليري ذات، اوچي اوٺيئڙن جي بهتر آهي بات، چيلهائين پرڀات، پنهون نيائون پاڻ سين. ڏوهه منهنجي ڏينهن کي، جت ڀليري ذات، سسي ٿي چئي ته اهو منهنجي نصيب جي ڳالهه آهي، نه ته جت جيڪي آهن سي ڏاڍا ڀلا ماڻهو آهن. اوچي اوٺيئڙن جي بهتر آهي بات، هي جت جيڪي آهن سي انهن جي ڳالهه تمام اوچي ۽ ڀلي هوندي آهي. چيلهائين پرڀات، پنهون نيائون پاڻ سين، انهيء ڪري ئي پوئينء رات جو هي پنهون پاڻ سان وٺي ويا. ڏيرن ڏوهه نه جيڏيون، ماء مڙوئي مون، آئون اسونهين، او سونهان، پرين ڀلا پر ڀون، اصل آريء ڄام جو، پاند نه پڄ تو سون، جن جو تون هين تون، سي پياديون پهچائينء. سسئي ٿي چئي ته، ڏيرن ڏوهه نه جيڏيون، اي سرتيون، انهن جو، منهنجي ڏيرن جو ڪو به ڏوهه ڪونهي، ماء مڙيو ئي مون، اي منهنجي ماء، ڏوهه سڄو منهنجو آهي، آئون، آئون اسونهين، آئون اڻ ڄاڻ، او سونهان، هو ڄاڻو، پرين ڀلا پر ڀونء، منهنجا محبوب ڀلا آهن، پر پرديسي آهن. اصل آريء ڄام جو پاند نه پڄتو سون، مون کي کپندو هو ته انهيء آري ڄام جو آئون پاند ان جو پلئه جهليان ها، اهو مون ڪونه ڪيو. جن جو تون هين تون، سي پياديون پهچائين. اي الله سائين، جن جو تون ئي آهين، انهن پيادلن کي پنهنجي منزل تي پهچاء. نه ڪو ڏوهه ڏيرن جو، نه ڪو پنهون پنگ. ايراضي الله جي اڳ وهايو انگ، چيلاهين ٻڌي تنگ، ڇلي پيٺيس ڇپرين. نه ڪو ڏوهه ڏيرن جو، نه ڪو پنهونء پنگ، نه ڪو ڏيرن جو ڏوهه هو، نه ڪو پنهونء جي ڪا ان ۾ سازش هئي. ايراضي الله جي اڳ وهايو انگ، اهو الله جو ارادو هو، جيڪو اڳ ئي نصيب لکجي ويو هو. چيلاهين ٻڌي تنگ، انهيء ڪري آئون سندرو ٻڌي، ڇلي پيٺيس ڇپرين، انهن جبلن ۾ داخل ٿي آهيان. سڄي هٿ ساٿين جي، م وانء مالاري، ڏائي جا ڏيرن جي، مڻج سان ٽاري، مان نه ورمن وچ ۾، اولاڻي آري، اسونهڻ ويچاري، ان پر مڙي هوت کي. سڄي هٿ ساٿين جي، م وانء مالاري، اي مالاري، اي تتر، تون ساٿين جي، اهو جيڪو قافلو وڃي پيو، انهيء سڄي پاسي نه وڃ. ڏائي جا ڏيرن جي، مڻج سان ٽاري، انهي ڏيرن کي جيڪو ڏائو پاسو آهي، انهي وڻ جي ڪا ٽاري تون انهي تي وڃي ويهه. مان نه ورمن وچ ۾ اولاڻي آري، ته اها بدسوڻيء ڪري هو پنهنجو ضرور گس ۾ ترسندا. اولاڻي آري پنهنجي پنهونء کي، آريء کي انهي اٺ تان لاهي، اسونهڻ ويچاري، ان پر مڙي هوت کي ته انهي طريقي سان هيء اڻ ڄاڻ جيڪا وڃي پنهنجي پنهونء کي ملي. ويٺي پوڄي پير، سسئيء سنگهر پٽيين، اس م لڳي اوٺيين، هاڙهي لڳي نه هير، ڪاريء رات قنديل، ٻريم ٻاروچن جا. ويٺي پوڄي پير، سسئي سنگهر پٽيين، هاڻي سسئي سنگهر پٽ ۾ جيڪي بزرگ آهن، انهن جون ويٺي پوڄائون ڪري، انهن کان دعائون پئي گهري. اس نه لڳي اوٺيين، انهن اوٺين کي اس نه لڳي، هاڙهي لڳي نه هير، انهي هاڙهي جبل ۾ ڪو هوا تيز نه لڳي، جيئن انهن کي تڪليف ٿئي. ڪاريء رات قنديل ٻريم ٻاروچن جا، منهنجي اندر ۾ ڪاريء رات جو انهن ٻروچن جا معنيٰ قنديل معنيٰ شمعدان ٻريا آهن. ڍرن تت ٻرن، ڪوڙين قنديلن جون، رهن ڪٽي ڪنڌيين، بوتا منجهه برن، وڻ ٽڻ ڦلن ڇانيا، چانگا جت چرن، وڃي مان نه ورن، ٻانهيء ٻنڌڻ جن سين. ڍرن تت ٻرن، جتي ترسن ٿا اتي ٻرن ٿا، ڪوڙي قنديلن جون، اهي قنديل ڪروڙين قنديل ٻريو وڃن. شمعدان، رهن ڪٽي ڪنڌيين، هوند هي انهي ڪٽي، ڪٽو هڪڙو مڪان جو نالو آهي، انهي جي ڪنڌين تي هوند رهن، بوتا منجهه برن، اهي اٺ انهي برپٽ ۾. وڻ ٽڻ ڦلن ڇانيا، اتي جا وڻ ٽڻ جيڪي آهن سي ڦلن جا سان ڀريا پيا آهن. چانگا جت چرن، جتي چانگا اهي اٺ چرن ٿا، وڃي مان نه ورن، ٻانهيء ٻنڌڻ جن سيو. هي وڃي هوند وري موٽي اچن، ٻانڌيء ٻانهيء ٻنڌڻ جن سيو، جن سان هن گوليء جو لڳاء آهي. ٻانهيء ٻنڌڻ جن سان الله سي ئي آڻ، پيم جا پرين سين، سا ڪنهن پر لاهيان ڪاڻ، آهيان گهڻو اڄاڻ، موٽ منهنجا سپرين. ٻانهيء ٻنڌڻ جن جو، جن سان، هن ٻانهيء جو، هن غلام جو، جن سان ٻنڌڻ آهي، جن سان لڳاء آهي، الله سي ئي آڻ، اي الله سين انهن کي آڻ، پيم جا پرين سين، سا ڪنهن پر لاهيان ڪاڻ، جيڪا محبوبن سان جيڪا کوٽ پئجي وئي آهي، اها هوند ڪنهن طريقي سان آئون لاهيان، آهيان گهڻو اڄاڻ، آئون ته اڻ ڄاڻ آهيان، موٽ منهنجا سپرين، اي محبوب تون موٽ. متان ڪا ٻڙي، ٻول ٻاروچي وسهي، سندي سندي جيء جڙي، ڪپي ڪوهيارو ويو. متان ڪا ٻڙي، ٻول ٻاروچي وسهي، اي متان ڪا ٻري، اي منهنجي ادي، ڪا متان ان تي جيڪو آهي سو ڪو ان ٻروچن جي ڳالهه تي ڪو ان جي واعدي تي ڪو اعتبار ڪري. سندي جيء جڙي، ڪپي ڪوهيارو ويو. منهنجي جيء ۾ جڙ پاڙ جيڪا آهي سا محبوب جيڪو آهي سو اهو ڪوهيارو منهنجي ته وڍي ويو آهي. متان ڪا ٻري، ٻول ٻاروچي وسهي، هوندن ستيس ست سرتيون، ويهي رهيس وڻي، جت پنهنجيء جوء ۾، گهارين مان گهڙي، ڪيچن آئون نه ڪڙهي، ڪنهن ڏجڻ ڏانوڻ ڏانيو. متان ڪا ٻري، ٻول ٻاروچي وسهي، اي منهنجي ڀيڻ، متان ڪا انهي ٻروچ جي ڳالهه تي ڪو اعتبار ڪري، هوند نه ستيس سرتيون، اي جيڏيون آئون هوند نه سمهان ها، ويهي رهيس وڻي، مون کي کپندو ته آئون پنهنجي محبوب سان چنبڙي ويهي رهان ها. جت پنهنجيء جوء ۾، گهارين مان گهڙي، هي جت پنهنجي جوء ۾ پنهنجي ماڳ تي من گهڙي کن ترسن گذارين، ڪيچن آئون نه ڪڙي، آئون انهن ٻروچن کي ڪڙي ڪانه هيس، ڪنهن ڏڄڻ ڏانور ڏانوڻ ڏانيو، ڪنهن منهنجي دشمن اهو ڏانوڻ ڏانيو، معنيٰ اهو ڌاڳو آهي جيڪو هاڻي ڏانوڻ ڏانيو مان مراد اها آهي ته هڪڙو ته ان جي ڪا رسم آهي ان ۾ ڏانوڻ هڪڙو ڌاڳو هوندو آهي جيڪو گهوٽ کي وجهنديون آهن عورتون لائن مهل. ته اهو چوي ٿي ته اهو ڪو ڌاڳو ڪو ڪنهن اهڙي عورت جيڪو معنيٰ گهوٽ جيڪو آهي سو ڀائيندو ته اهو ڏانوڻ مون کي نه پوي معنيٰ انهي ۾ هوندي آهي حرڪت هي زال جو جيڪو آهي سو ٿيندو پنهنجو غلام ٿي گذاريندو ته چئي ٿو هيء جيڪو ڌاڳو جيڪو آهي سو اهو ڪو منهنجي منهنجي ڪنهن دشمن جي هٿ ۾ هو جنهن اهو ان کي ڏانوڻ چڱي نموني سان پنهونء کي ڏانئيو نه ان کي قابو ڪونه ڪيو. ڪي واري ڪي واٽ، ڪي پاهڻ ڪي پيچرو، هلي هاڙهي سامهون. هلي هاڙهي سامهون هي، لڳيس اڃ اساٽ، ڳوڙهن ڀري ڳاٽ، اپر آلاپون ڪري. ڪي واري ڪي واٽ، ڪي واري آهي ته ڪجهه رستو آهي، گس آهي، ڪي پاهڻ ڪي پيچرو، ڪي پٿر آهن ته ڪو وري پيچرو آهي ڪو گس. هلي هاڙهي سامهون لڳيس اڃ اساٽ، هاڙهي جبل جي سامهون جنهن مهل پهتي آهي ته هن کي پياس جي تپش تمام گهڻي لڳي آهي. ڳوڙهن ڀري ڳاٽ اپر آلاپون ڪري هاڻي پنهنجي اکين منجهان هن ڳوڙها پيا وهن ۽ اپر آلاپون ڪري پار ڪڍيو روئي پئي. پسي اڃ اوساٽ ڏونگر کي ڏار پيو، سسئيء جي سورن جي لڪ مٿي لاٽ، ڇپر مڙوئي ڇاٽ، منڌ پار ڪڍي پاڻي ڪيو. پسي اڃ اوساٽ ڏونگر کي ڏار پيو، ان جبل به هن جي جيڪا پياس جي جيڪا تپش ڏٺي ته انهي اهو به ڏري پيو. سسئيء جي سورن جي لڪ مٿي لاٽ، سسئيء جي سورن جي دردن جي ان جبل جي مٿان ڄر يا مچ پيو ٻري. ڇپر مڙوئي ڇاٽ، منڌ پار ڪڍي پاڻي ڪيو. هن عورت جيڪو پار ڪڍي روئي ان ڇپر کي جيڪو آهي سو اوسارا ڪري روئي معنيٰ لڙڪن سان يا بوندون وسائي ڇپر ۾ جيڪو آهي سو اهو ڪم ڪيو جبل ۾. ڪوڪيو پڇي ڪوهه، هئي ڪيو هڻي هٿڙا، سا ڏکان ئي نه ڏي، مٿي ڏيرن ڏوهه، رائو روئي روهه، منڌ ڳوڙهن سين ڳچ ڪيو. ڪوڪيو پڇي ڪوهه، دانهون ڪريو، انهي ڪوهه جي، انهي جبل جي جيڪا سا ڳولي پئي، پڇا پئي ڪري. هئي ڪيو هڻي هٿڙا، افسوس ڪريو، هٿ پئي هڻي، پڇتائي پئي. سا ڏکان ئي نه ڏي، مٿي ڏيرن ڏوهه. انهي ڏکن جي ڪري پنهنجي ڏيرن کي ڪو ڏوهه به نٿي ڏي. رائو روئي روهه، اهو رائو يا واري، روئي روهه اهو جبل منڌ ڳوڙهن سين ڳچ ڪيو. هن عورت ڳوڙها ڳاڙي ان کي پسائي ڇڏيو. هيء گسي، هيء گس، هيء پهڻ، هي پيچرو، ليڙن جو لطيف چئي، ڏونگر آهي ڏس، ويچاريء وڏو ڪيو، ويندن پٺيان وس، جڳ ۾ رهيس جس، سڳر ٿي سردار جي. هيء گسي، هي ليڏوڻا، هيء گس، هيء گس رستو، هيء پهڻ، هيء پهڻ، هي جبل، هي پيچرو، هي پيچرو به گس. ليڙن جو لطيف چئي، ڏونگر آهي ڏس. لطيف سائين ٿو چئي، انهن اٺن جو انهي ڏونگر ۾ جبل ۾ ڏس پتو انهي جو ايڏهين اٿئي. ويچاريء وڏو ڪيو، ويندن پٺيان وس. هن ويچاريء ان ويلن جي پٺيان وڏي ڪوشش ڪئي. جڳ ۾ رهيس جس، دنيا ۾ هن جي کي آفرين ملي. سڳر ٿي سردار جي، ان سردار جي ساٿ ۾ وڃي شامل ٿي. پنهونء سين پرت جو ڪو جو پيچ پيوم، ڀنڀي هن ڀنڀور ۾ ويهڻ ويهه ٿيوم. متيون موٽڻ سنديون، ڪاڪيون ڪيم ڏيوم، سرتيون ساهه سندوم، ٿيو حوالي هوت جي. پنهونء سين پرت جو ڪو جو پيچ پيوم، انهي پنهونء سان پيار جو ڪو اهڙو ڪو لاڳاپو، ڪو وڪڙ پئجي ويو. ڀنڀي هن ڀنڀور ۾، هن بي ڊولي ڀنڀور ۾، ويهڻ ويهه ٿيوم، هتي رهڻ منهنجي لاء زهر ٿي پيو آهي. متيون موٽڻ سنديون، ڪاڪيون ڪيم ڏيوم، اي منهنجون چاچيون مون کي واپس موٽڻ جي ڪا به صلاح نه ڏيو، سرتيون ساهه سندوم، ٿيو حوالي هوت جي، اي جيڏيون منهنجو ساهه، منهنجي دل هاڻي هوت جي ئي حوالي آهي. سسئي سرواڻن سين ڪهڙو لهه لڳوء، جتن جڙ هنئي، ڪي پاڻهي نينهن لڳوء، ڏاڏي پوٽو ڏيهه ۾، ڏکي ڪونه ڏٺوء، کلي جو کنيوء، سو متان ور وساريين. سسئي سرواڻن سين ڪهڙو لهه لڳوء، اي سسئي توکي انهن سردارن سان ڪهڙو پيار يا لڳي ويو، جتن جڙ هنئي، انهن جتن توکي ڪا ميخ عشق جي هئي، ڪي پاڻهي نينهن لڳوء، ڪي تنهنجو پاڻهي عشق انهن سان ٿي ويو. ڏاڏي پوٽو ڏيهه ۾ ڏکي ڪو نه ڏٺوء، اي ڏکويل، تو جيڪو ڏاڏي پوٽو ڪو پنهنجن ۾ ۾ ڪو توکي ڪو اهڙو نوجوان ڪونه مليو جنهن سان شادي ڪرين ها، کلي جو کنيوء سو متان ور وسارين، خوش ٿي جنهن کي تو مڙس کي کنيو آهي، قبول ڪيو اٿئي، انهي کي متان وسارين. وائي. ڪيچ ڪميڻيء کي نجاوو ٻاروچا، اي ٻروچؤ هن بدڪار کي ڪيچ ۾ وٺي هلو. سانگ سسيء جو ڪجاوو ٻاروچا، اي ٻروچؤ هن سسيء جو ڪو خيال ڪجو. ڏکيء جا ڏيرا وو پانڌيا، اي ڏکيء جا ڏير ۽ ٻيا پانڌي، انهن سڀني کي هي پارت پئي ڪري. ڪميڻيء جا ڪيچ ۾ اگهيا اوجاڳا، هن نڪميء جا ان ڪيچ ۾ اوجاڳا اي قبول پيا. پرڏيهي سان پريئري ڪڏهن ڪام ڪجا، هيء پرديسيء پرديسڻ جي پيار کي مطلب ائين ضايع نه ڪجو. وڃائجو نه، هوتن هلڻ من ۾ معذور ماريندا. انهن ٻروچن کي هلڻ جو پڪو پهه ٿيل آهي، اهي هن معذور کي لاچار کي ماري ويندا. والله اعلم.